بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کروڑاں درود و سلام سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے انہاں دی آل پاک تے۔ میں ہاں قیصر انجم، آئی پی پی نیوز دے پروگرام سب رنگ دے نال۔ جس طرح کہ اسی تہانوں اپݨے پہلے پروگرام وچ اے ݙس چکے ہاں کہ سب رنگ پروگرام نوں شروع کرݨ دا مقصد پاکستان دیاں ساریاں زباناں دے وچ مختلف شعراء، مختلف شخصیات دی شاعری، انہاں دا کلام اور انہاں دی گائیکی دے حوالے نال اور معاشرے وچ انہاں دے کردار دے حوالے نال اسی مختلف شخصیات نوں شامل کر کے خراج تحسین پیش کراں گے۔ اڄ دے سب رنگ پروگرام وچ سرائیکی زبان دے مشہور شاعر شاکر شجاع آبادی ساݙے مہمان نے اور انہاں دا تعلق شہر مزارات دے شہر دے قریب ہی شجاع آباد نال ہے۔ انہاں دی شاعری دے وچ اینی مٹھاس ہے، انہاں دا ہک ہک لفظ دل نوں چھو لیندا ہے اور وجد طاری کر دیندا ہے۔ انہاں نوں انہاں دی خدمات دے حوالے نال ڈاکٹریٹ دی ڈگری وی ݙتی ڳئی اور اے اعزازی ڈاکٹر وی نے۔ اڄ اسی سب رنگ پروگرام دے وچ اس سوہݨی تے مٹھی زبان سرائیکی دے شہرت یافتہ شاعر جناب شاکر شجاع آبادی صاحب دی آواز وچ انہاں دا کلام تہاݙی سماعتاں دی نذر کر رہے ہیں۔ جݙاں وی حق دا نصاب ݙیدھاں، لہو توں رنگی کتاب ݙیدھاں۔ جݙاں وی حق دا نصاب ݙیدھاں، لہو توں رنگی کتاب ݙیدھاں۔ کھلی حقیقت وی سامݨے ہے، کھلی حقیقت وی سامݨے ہے، ولا وی شک ہے جو خواب ݙیدھاں، ولا وی شک ہے جو خواب ݙیدھاں۔ اساݙی آلس دی اوٹ گھن کے، اساݙی آلس دی اوٹ گھن کے، اساں ݙو آندا عذاب ݙیدھاں، اساں ݙو آندا عذاب ݙیدھاں۔ ٻہوں ہے ارمان لڳدا ڄاں وی، ٻہوں ہے ارمان لڳدا ڄاں وی، کٹیندا کاں توں عقاب ݙیدھاں، کٹیندا کاں توں عقاب ݙیدھاں۔ ہے دھوڑ مٹی وفا دے سر وچ، ہے دھوڑ مٹی وفا دے سر وچ، جفا دی مچھ تے خضاب ݙیدھاں، جفا دی مچھ تے خضاب ݙیدھاں۔ حسین چہرے ضعیف ݙسدن، حسین چہرے ضعیف ݙسدن، تے کوجھے منہ تے شباب ݙیدھاں، تے کوجھے منہ تے شباب ݙیدھاں۔ حقوق شاکر سݙیندے مجرم، حقوق شاکر سݙیندے مجرم، ستم کوں عالی جناب ݙیدھاں، ستم کوں عالی جناب ݙیدھاں۔ جݙاں وی حق دا نصاب ݙیدھاں، لہو توں رنگی کتاب ݙیدھاں۔ جݙاں وی حق دا نصاب ݙیدھاں، لہو توں رنگی کتاب ݙیدھاں۔ کھلی حقیقت وی سامݨے ہے، ولا وی شک ہے جو خواب ݙیدھاں، ولا وی شک ہے جو خواب ݙیدھاں۔